farxad weyn bay ii tahay caawa inaan idinkala soo qaybgalo munaasabaddan aynu isku xog wareysanaynay. waxaan jeclahay inaan idinka mahad celiyo sidii diirranaydaad dalka igu soo dhoweyseen, sidii aad warbixinta iyo waayihiina ii siiseen, iyo sida fiican ee aad ii dhegaysanaysaan. intaba ujeeddada socdaalkaygu wuxuu ahaa in aan jaaliyadaha Somaliland dhowr dal soo maro oo wixii talo iyo odaynimo igu beeganna aan u jeediyo, iyagana waayahooda ogaado. nuxurka iyo dulucda safarkaygu intaasuu daaranaa. hadalladiinnina waan maqlay, dareenkiinnana waan la socdaa. dalkii hooyo ee aan ka yimi guud ahaan waa lagu nabad qabay. war idinku seegelina ma filayo inuu jiro, oo maanta Ilaahay baa fududeeyey sidii warka loo helayay. waxaan se isdul taagi doonaa waxa in badan oo haldoorka qurbajooga ka mid ah ka muuqda warwar iyo walaac masiirkii waddankoodii hooyaa ka qabaan. cidina ma dafiri karto waayaha iyo duruufaha dalka hooye ku horgoglan. dad been isu sheegi karana ma nihin. qofka bini'aadamkana noloshu ku nool yahay been kama sheego. duruufaha ina haystaa, waayaha iyo caqabadaha ina haystaa. hase yeeshee nolosha aynu ku jiraa maaha caqabadaha qura. waxaan leeyahay way fursado badanna way jiraan waddanka dalka hooyo, caqabadana wayna haystaan. fursado aynu haysanaa fara badan. Somaliland waa qaran ka soo doogay colaado iyo burbur. taladii Soomaali, qarankii Soomaaliyeed ee la dhisay ee xumaatay ee luntay ayaynu daba qabataynay. ummadda Soomaaliland way isku tashatay, way isu timi, way isdhiig talaashay, wixii shalay dhex maray bay ka nabaday, iyadoon shisheeye kaalmayn oo adduun lagu bixin oo aan bulshada caalamku soo gurman ayay ayay wax alla wixii ina dhex yaalay intaynu dhinac dhignay baynu xalay dhalay aan noqonno. ereygaas mooyi dhallinyaradu siday u taqaano, xalay dhalay waxa weeye wixii naxliina kala galay aan dhinac iska dhigno. isxasuusta isma xabaalo. waxaynu dabaqnay murtidii aabbayaasheen iyo awooyaasheen aynu ka dhaxalay, ayaa raggii inoo tirinayay madax dhaqameedkeennii, guurtideennii, siyaasiyiinteennii, waayo waxbay nagama hadheen. sidaa walaaladeenna kale ee ilaa maanta isu dhiig talaalayaan baynu u baabi'i lahay. waynu qaybsannay, waynu isdilay, noloshay ka mid tahay. waxaynu warbaaqiga inteenna hadheen u talinno, qaran aan dhisanno. marka sidaa aynu xaaladda ka soo gudubnay, haddana mar labaad baa taladii inaga murkacatay. dagaallo sokeeyeena dhex maray, intii israacday ee gaarka u soo wada halgantay ayaa mar dambe isdishay ee walaalo ahayd. bulshada Soomaaliland waa wada walaalo, waa la daba qabatayayana waynu ka nabadnay. qaran baynu yegleelay, dal baynu dhisnay. ilaa maanta waxaynu hayna baraadhe iyo bashbash badan, waxaynu haynaa nabad. maanta ragga colaadda, guryaha colaadda ku nool ayaa maanta qiimaha nabadda garanaya. waxaa laga yaabaa bulshada iyo dhallinyarada Soomaaliland da'yartaa 15 jirka 20 jirka maanta Soomaaliland joogaa colaadba kuma garaadsan, colaadna muu arag, cawabariga naftiisa weli kama warwarin. marka qiimaha nabaddaba ma garan karo. waxaynu haynaa nabad Afrika inteeda badani waa 40 dal. qaaradda Afrika 40-kii sano ee u dambeeyey 33 dal oo ka mid ah ayaa dagaal sokeeye ka dhacay. waa sababaha dib u ridi
صدح إيه صدهم دل تا معنى هذا وحوية بقول كيبا لحدا دل قارد أفريكا دقال سكيا إيه سؤافي وحوية نبض بينه هاي السنة وحينه هاي السنة النظام الدولة دي شرعي الدستور بينه السنة هاي السنة أينه كوكالا بحنا وحبا إنه أولي السنة قوليال شرعي ديشن هيات فلينيد مربا مدحوين على دورتها متكلا يماتا مدحوينه الشلات أي قرن كينا ما أنت وطلي أنت أينه هاينو تدبد قار بدنو أساقين بان هاين نمعضو إن إنه مقتوي وينينش وينين لنا دورك دابع كلي وحكي دورك كلي وحكي إن دابع أنا كأجل وحنلاقي حي وينين نقول متشائمين إيه متفائلين إن نقول ما وحاصل قال لي إن معابين هنا تم عن هذا ماها وحول بوين ودني تم عن هذا ماها دليل ما شفته تم عن هذا ماها قرارات مدعين ما ندعي دوران ما تهم عن هذا ماها حكومة دم الحوين المصبي حدليل ملي تهم عن هذا ماها حكومة دم كم ذا حدليل ملاحين تهم عن هذا ماها حكومة دي هرنا دليل ملاحين وحوي النور بينو تشرينا تدير بينو هينا حيام بينو نهاي وحوي نجا خلط مي وحشرته شغلة أم ده حسن بحشرته لأن يرى بدون غير سمع الله أنا بشق هاي وشام على كسب بحية وعقبها هي تشالنج كإنه جو هذا قف كم القوة برتو نبض هاي استو دوينو نور هلا إن بدون إذا كم إذا هل كان شوكتا وحيوسو تهريبتي شق واي better life وحلا يا بدوني I'm bright future مستقبل وعم بدوني قبي يا ردي أيا ينوسي لحفظة ليس وحلا الضفير كرماها وينو كلا قيب سناي وحلا الضفير كرماها وحوية حتى ندين عكالي دقاله إنه كل يضب بسارة ذي كيان دقاله إنه مالب ومالت كده بيسو كربو كبعية دولة نبدي إنه هراي وسي سعوتا وعلى نصيب برانا يا مالب ومالت كده بيسي مقعين وفي ذي محوة هاي وحاسو وناغنا وينو هاينا ما كان صورو ليو فرصة فربدا بينو هاينا عقبدا وينو هاينا نلاش جيبي جدو والله بدا فرصة هنا وين لقي فائدية عقبها هنا وين الحلية من هنا مد كريعة عقبها هايستان دل دوني ذا كنول كو وقول لحد كوين نده هو ومد أن دوني ذا عقبها هايستان يبتشرتو وطن كان أكونو شين الحو جوين اشرم الله يالو عقبها فربلا بهايستان دولة دوني ذا وقول دقالها بدن يا مريك الله يلا ذو عقبها هايستان قارض والبع قبل أيام دوفانو تبايلو كلايمين تشينج معايا دقالو هذيو دعاء ديمون لقوا يشوا شقلا عن شرته عذور رفافة دادو ديو إلى هم إنه قم سلده وحاس أدم بدوني له هفيي كرش هذا إيه أقانت واحد كسيم إسا عقبنا هينا حلسو وان باي وان فرصة لها جنات كيف هيسو أم لها جبتي اسم ديفان من النية شباب ومدها قول يستا وكو آنس ليبين وكو آنس ليبين اللهم عاملة challenge guys تصالي روح إذن كفرا ودن كان أكون نوشيين اتشارنا الله إلى هذا وهو ودن وين دقال كي كوالي أدونك يكي الله بابا وشباي وحنو بحنا إنه عقب الله هايس كقادم ومدوك مكة له الرئيان ملبكة يموقة يملكة إلهي وكبيري لكن ومدها وحي كوكالة تغان تلده وناكسن هو قامين تتوصن يتعبك بدن أي ومدوك كالة تغان ومدو ولبا ومد يكتلب بدن تهي كتلب في عن تهي ويكوهر مرتا ومدو ولبا ومد يكبر لبسان تهي ويكوهر مرتا دوني دي مكاملكة ساو اكتو إلهي قرانا اسكمسين وح بدأره يبش بش يهرمر يدقاره قلوا إسكسيه ما تشلو إلهي وين امتحامه دوني ده لو إنا كيانا إلهي سبحانه وتعالى وحول الخير كي يشارك بوالله إذن كو امتحامه وأن ليس والله صومره أولادنا والله صومره عقب الهابة ده نوه تشريه انت نولوش جبته وين المحلنا
وينينان سليبين وينينان يتشابين حلو شو محي إنك خلاف سياسي الداجرة أول البدن لقيا بينه ذكو هيو كوك عذك بين الصومري وين التاريخ ذي ندي بدرسنا تدولي ذي ندرسنا وحين الصومري دار عرق عذك أول قف والبنول كلا دق دقاقي ومدفعيه بيون ليسكو في ديو وعقل وحليا بانو تشلين ما أنت وين ولا هذا لنا خلاف باشرة قارين ماينو تفرينا ماينو تي هذا دارك تقر قوي ويدين أو سمالو حيورين شري أما هل باكو ديرا هذا أما هل باكو ديما أما هل باكو ديما يحاجة ذا المانتا وحاجة أما هل كو ديرا دي هاي أما أمي كلمي خلافات بلشوي هو دحمرة لكن بسايل بيكا قبحا دوليدو ولقيت بطل خلاف قوة تلحمه خلاف قوة تلحمه وحيرو بسكودي ليسين وكشي كين دقال كلا بعد النفاه لوجويني تلحمه لحد المليون بعد دقال كلا بعد أدون كرنتي ورير يروك كرنتي لبم بليون يبرد دوني ذو حكير بين وقت جاهي كوني سقال بقول يا أفرتنكي 3% بعدنتي لحد كام مليون إيرنتي بقول كي بس تحبي بيجمي تلحمه دين دقال دعمة هاي لكن حكمة دي لها يبقى كده مركا وحوية وحا خلاف قوة تلحمه لكن دويدي سو دوين للدوية عربية اللي بدي سدام بقى ودو ويس قبطا خلاف يبطن بين سومري ولا الدوي ولا حلي ولا كوكا لصابري لحال أيام مهمة مركا خلافنا دحي ما دو يعني نمانكا كوهين لحال كو وإن أينو أتكينا أمن جيني نبت جلين دين وأنا قرقرتن جلين عد دومين كرتا نبت جلية دا ومدن ما شكتو عد كو صفادي كرتا مد كورسي هيا يا مد كورسي دوني يتون أمن جو والا ما تابتا كلمة حوي من نماذا يوو دي شركة ومدى وإن أحبا داوعي كريم إنو غام مدايسان وحا أساسيات كوين لكم دولة وحفر عقال ونسكو خلاف كرة انت إلى مديسة أيا كبدا انت إنو كلمان دولنا وحا كلاو الصدحية قرن مضى أمدا يدنا وحوية وشي لما تابتانا وين المانكا كوهينا وحا أفريا مرك خلافات يمادان وإنو حصدها سياسات خلافات هي حصدها سياسات وإنو هذا الكحلي الكرة إما كان دحد حادين بالا السمهي حسبيدو ويكو قول درايستين إسفحمان كلنا بضان باي إسكو أفكرين وايين ولا دحقل وابقادين يقود ديقا دحد حادين العلماء دي يكن عصدها إقوام هذا صوصاني وابقادين وأكون قاعدين يا حسبي هذا قرن قام ماذا قاطي سكسته وخر هذي وحي حل بذو حلوشني ماها قرآن قرآن ماها وحوي وحان لهجاتين كرين مشرو وحان شرع الله وافتين كرين مشرو شرع جينا قاس ما يصيرني وحان واسع من كرا شروع لأنت قرآن دوني دودان كوا قرانا والله سميستا كوا ان قرينا والله سميستا غير عداوي غير مسلحه دوني دوي كيرتا شريعه الاسلام كا اوغول وها دوني دانا كرير قلبيت كا كنوشي وحي ليهين محكمتهود الشرعيه عادينا وي قادان سلحنا وا اوغلي ولو انجليز كان قانايو سو هيشيه بالي دودانيا ده هيشين كريسا انا ذو حوي سلحي اوغلي مركا ومرهد دي وحليل